چاپلوسی کر کے کچھ نہیں ملنا، نوجوان اٹھ کے کھل رہے ہیں، تلاول دے لوگ کھل رہے ہیں، تلاول دا جذبہ کھل رہے ہیں، دیکھ کے تو سامنے پریکٹیکلی لگ رہا سارا کچھ ہوندا ہے۔ انشاءاللہ تعالی 31 مارچ تے سورج تلاول دی فتح اللہ سورج صاحب دے شان جیسا بندہ ہمیں پہلے کبھی بھی نہیں ملا۔ ایوب کنولی کے بعد اگر ہمیں لیڈر ملا تو زکریا ملا ہے۔ یہ ہمارا برخوردار بھی ہے، ہمارا پڑوسی بھی ہے۔ یہ آپ یہاں بچے بیٹھے، ہم تو اپنا وقت گزار چکے ہیں، آپ اس کا ساتھ دیں تاکہ یہ بندہ بنگال الیکشن جیت کر آپ کے کام کر سکے۔ اس وقت ہم اس کے ساتھ اتنا اس کے ساتھ کوئی ہم اپنے مسائل اس گاؤں کے پیش نہیں کرتے۔ ہمارے گاؤں میں بڑا مسئلہ تھا کہ ہم مکان بناتے تھے، وہاں سے کیریج کا بڑا مسئلہ تھا۔ اس شخص نے ہمیں یہ جو ٹرک ہمارے گاؤں میں اس ساتھ کی وجہ سے یہ آپ لوگوں کو سامنے نظر آ رہا ہے۔ اس سے پہلے ایم پی ایس بھی گزرے، منسٹر بھی گزرے، ابھی بھی ہمارا لوگی آباد میں بیٹھا ہوا ہے، وزیر لوگی عرفان بیٹھا ہے، وہ کلندر دوسرا بیٹھا ہے، جدون کیا نام نہیں آتا اس کا، علی خان جدون، نہ ان کو میں نے کبھی برکوٹ میں دیکھا، نہ انہوں نے کبھی ہمارا کوئی کام کیا، نہ ہمیں اللہ ان کے پاس لے کے جائے۔ اچھی تعداد موجود ہے اور ہر پروگراموں میں نوجوان ہوتے ہیں اور وہ چند گل بات کرم اے برکوٹا والا روڈ جڑا تسے سامنے تلا سن نظر آندو سی، جس لے میں تے سی نظر بڑیا سا تے اللہ بخشے تو فکار بچی ہوندے سے اون دی سیوتی سارے مل کے لائی تے اس روڈ دا کم شروع کر لیا سا۔ اس روڈ دا کم شروع کرال کے نہ صرف روڈ کھلا کیتا بلکہ اس روڈ پکا کرنا دا بھی ایک منصوبہ کیتا سا۔ جس روڈ روڈ ادھے تک پکا ہوا 3 لاکھ روپے سستے رکھا سا، تے جڑا تھوڑا مچھ پیسے پیسے والے 15 یا 20 لاکھ لگیا، تے جڑا 15-20 لاکھ رہنا سا او جناب ایم پی اے صاحب نہ روک کے، ایم پی اے صاحب آپ تے تساں کم کیتا کوئی نہ، تے جڑے پیسے آندے اسے او بھی تساں کو کے لگنا نہ دیکھو۔ تسی آپ اندازہ کرو اے پر کوٹا دا جڑا اے روڈ اسا تھوڑا جو ٹکڑا رہ گیا کچا، میں اس ویلے انجینئر کولو نپال کے تے پورا روڈ رکھا لیا سا، تے کچھ پیسے لگ گئے تے کوئی چونکہ اس دا دور ہی ختم ہو گیا۔ جی اس دا دور ختم ہویا تے پھر کام نہ ہویا، نہ ایم پی اے دلچسپی کی دی پھر نہ ایم این اے دلچسپی کی دی۔ وہ آخر کتاب سادہ رہے گی کب تک، اب تک کبھی تو آغاز باب ہوگا، کدے تک تناول دی کتاب کھنڈرات بنی رہی سی، کدے تک تناول کھنڈرات کا منظر پیش کرتا رہی سی، کبھی تو آغاز باب ہوگا، کبھی نہیں، ابھی ہی آغاز باب ہوگا۔ ہونی نوجوان اٹھ کے کھلتے ہیں انشاءاللہ، ہونی جو ہے اس کلا دا آغاز کرسن، اس 31 مارچ کو ٹیلیفون دا موقع کرسن، تے ہون اس کلا دا آغاز کرسن کہ تناول میں ایک ترقی دا باب شروع ہوئے۔ اور سادہ کتاب نہیں رہنے لگی تناول دی، جنہوں نے بستی اجاڑ ڈالی کبھی تو ان کا حساب ہوگا، کبھی حساب نہیں کرنا بھی انشاءاللہ ان کا حساب کرنا، 31 مارچ کو ٹیلیفون پر مار مار کرنا حساب کرنا انشاءاللہ۔ نازمی اعتصاب کرنا پہ سی حسن، اے تسی دیکھو پرکوٹ آستے نا حجی حساب کم نہیں کرا لے، کچھ لوکل ایکشن دا پٹی بندی دی ہے، میں تکے کراں بوزے اس وچ ساگ وچ ہر اج تو گزر جے دن دن پہلے تے روڈ اک دیکھ کے جڑا پرکوٹا سارا روڈ کھلا کرا لے تے پھر پکا کرا لے تے پورا پورا ادھ ود کم ہو ہی گیا تھا، تے پرکوٹ بائی پاس وچ بنا لے جڑا اوپر ہم پڑا جڑ کے کھڑے ہوا جوڑ جڑے اے نہیں چاہیے۔
بڑے کتنے کم نے کیے صحیح ہون کیونکہ انہاں دے ایم پی اے تے میں نے اکٹھے گداری نظام چلانے چپلوسی کرنی ہے اس کا ہاتھ والی کھلنے انہی گلاں سننی ہیں تناول دی گل کرنی نہیں مخالفت در مخالفت کرنی ہے ہون اگر اس ٹائم جڑا ہے موقع ہے تساں کول بہترین موقع ہے کہ جے کچھ ہویا ایوب تلولی صاحب دی طور تے سکیم جس وچ سارے ایریے پانی وچ پاندا تو سارے لوگوں کو پتہ ہے پرکوٹ پنڈ کرگو خان دا اتلا ترلے ایریا کچھ ڈوئے ڈوگے تک اس سکیم تو پانی ملدا سا او سکیم بھی بند ہو گئی بند ہو گئی ایم پی اے صاحب اس کوئی جڑا ہے کام نہیں کیتا ایم پی اے صاحب نے تے جلدی سکیم بند کرا چھوڑی نئی سکیم دے کر اے پرکوٹ دی سکیم جلدی سکیم سی سارا کچھ پبلک ہیلتھ دا سارا نظام چلدا ہے سارا کچھ بند ہو گیا دلچسپی نہیں کیڑی دلچسپی کہنا نہ تے کم از کم اج پرکوٹا جا اس طرح خوبصورت گرام پرکوٹا دا ایسا خیال کہ ویو دیکھو تے پورا سارا کچھ پیرا میں ہے ایک گڑا گرام بھی اجاڑ ہو گیا نہ کوئی صحت کی سہولت سی تے نہ کوئی تعلیم کی سہولت سی تے نہ ہی کوئی انفراسٹرکچر دی امپروومنٹ سی اے جلدی او بیٹھے ہیں میں تے پتہ ہی نہیں ان سے جا اس بیٹھے دے دھیان کہیے تے سچ چھڑ سی ہے جا جذبہ جوانوں دا میرے جڑے تناول دے نوجوان دیکھتے ہو میڈیا دے دیکھتے ہو سامنے بیٹھے دے دیکھتے ہو میں تسی مکانا جو بنا پراؤ تسی اسی جذبے دی وجہ تو اس لیے ایم پی اے تے ایم این اے دو انگ نہیں رنی آنیا دو انیا تنگا کمیاں لگنیا کہ تناول دے نوجوانوں دا ہن سامنا کیا کر سکدا سی میں رہی گرمیاں نہ وہ حسن میں رہی شوخیاں نہ وہ غزنبی میں تڑپ رہی نہ وہ خم ہے زلف ایاز میں جو میں سر پہ سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا تیرا دل تو ہے سنم آشنا تجھے کیا ملے گا نماز میں ٹھیکیداروں تو سن کرتی ہے میں نے ریچا بلوسی کر کے کچھ نہیں ملنا نوجوان اٹھ کے کھل رہے ہیں تناول دے لوگ کھل رہے ہیں تناول دا جذبہ کھل رہے ہیں دیکھ کے تو سامنے پریکٹیکلی لگ رہا سارا کچھ ہوندا ہے انشاءاللہ تعالی اکتی مارچ سورج تناول دی فتح دا سورج سامنے